sawa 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 البرخات نبرت عزيزوا سدر سوا خوينا مدرجة سرقربات فيعو من جري بركت نبيعو تميت حاجة sawa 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 تتقلا غدسي من المليك منسي ربا سوا سيسي وحس حذر كبرتي عسي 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 بارك عقيدي تعاتي غاقناتك كتمسكر انتك قهدي قينو دليتك نسي انا اميتك عسي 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 سمعتنا رحوس بعلى لدت كخون لكم نتمنى حجي فولي مدبنا قربنا لكم زلنا سمعتنا بمعبل دمت حفاش إيرترا أبساوا مزلو دقهم اترخبلو فولي مدلوات أبقو مزركب غازيتنيا أبراهام زرع ودها لكا زكاينو يزررب زملسو تحستو إيو سنة مكتتال الرأي مجمرتا سمي أبراهام زرع يبهل أب ساوا يزركب ذو لخوز حجيوان أبراهام زرع كل سب ودها لكا يزفلتا كامو ودها لكا رحوس بعال لدتنا حدش عامة نقبل لكا أمين حبيرو عسيمبا اسكي ساوا خمي لو ابراهام لومي او وشتي ناي لدت بعل عبد سنبللو واني رخيبك هذا الله لك المخوان هجي كبابي فادوس الله كمي انت تكون اسكي تكلص لي حراي عسيمبا ساوا عبد حجيوان بحفشا تركيتو ويكوناتو كرنكولو زي كان في نور طبيعة مالتي بتقنطات أير كنجمر طبيعنا بحجوان لاي كبساوي طبيعي إذا بحليات الزلا سوا أجي سوا بزبا معن كدما بعد سلزغنة مالت بعد كريسماس بعد الدرس سلزغنة إذا حلفون بعد حد الشعامات نيرو جي زي بعد زيدما زم تمهارو مالتي في خلاي مدرسة 4 زوريا تمهارو باستفادة ملكيتات ويدما باستفادة نجارات يوم ذا حداش عامة تقبل ما سلذي سوا عبد حجيوان بحفشة كرين كله نسان تمهاران نسان حبرة سبان عبد سبوك كناتات علو نتبع عندما عبد مش بشاب عبد مدلوات عبد مبعلو يوم زغد زلو اسكي من الباش مزيا قدمنا زغلصنا يوم مزنا الى بدا كورونا كل نغرات اب قمت يتيخا اتي اتحازانا يتبعال كمي يالو تقدامي حتى كوينو تمهارو كمي يالو تمنفسو متيناي تمرتي نماتك زغبر زلو مقرابات كل كمي يالو كمي امبيكايوس خارما غازطنيا سلازخونكا زياده اون نختستبل نمصاي زغون حبريتا ختكبون نقول نغرات سلتريون سلتمتون بخمي رهبكي يالخا هو تمهارو أبز حجوان نستي مزناي لبدا حمام تأساسي رخ قلت تقينه سوا كم حد بوتا فريق خلقه حد وشب حبلة سبي وزلنا مالك زاتون زوجن سلزيلة تي قدامي باللشاناي سوايو الجزء زي بوتا كمو بمخانقة تمهارو ويدما حبلة سبا وشتي سوا زلو مالتيو زغنا كي تسكفه ويدماتي منقصقاساتو ويدما نطفتاتيو زسالاسل زلو تمهارو انتقينا بحفشة نقلصم انتقينا مالتيو نزل حمام أبقمت بمئتاو محبرا ورحقت أبقمت بمئتاو بنتنكا بعبيون سقاتات نايساوا ببزحي ما يسل زلو بتي أب كبابي أموي أبيدهم زلو بتي زوهابهم خاتاتالي ويدما بقصال زوهابهم زلو بماس ميدياهم بتي أبو زلو بعليتهم بمهارانهم زوهابهم حبرتاتات نزي حمام أب مكلغال بتي زعقنهم يم
ዝርከቡ ዘለው ብሓፈሻ ክንሪኦ ተኮይና ግን ከምቲ ዝበልኩኻ ትዛዓበ ጥዕና ናይዚ ቦታ ዝኣቱን ዝወፅን ስለዘየለ እቲ ፅቡቅ ነገሩ ስለዝኾነ ትዛዓበ ናይ መከላኸሊ ነዚ ሕማም ጌርና ክንወስዶ ንኽእል ኢና ስለዚ ኣብ ጥዕና ይኹን ኣብ ትምህርቶም ዞም ተምሃሮ ክረኣዩ ከለው ኣብ ፅቡቅ ኩነት ኣእምሮን ሃዋህውን እዮም ዝርከቡ ዘለው ብዓብዩ ድማ ኣብቲ ወርሒ 3 ዝካየድ ወይ ድማ ዝካፈልዎ ሃገራዊ መልክዕ ፈተና ነዚ ድማ ብዝለዓለ ምድላዋት እዮም ዝዳለውሉ ዘለው ማለት እዩ ድረውን እቲ ናይ ቀዳማይ ሴሚስተር ተወዲኡስ ካልኣይ ሴሚስተር ተላዒልዎ ኣሎ ሓደ ክልተ ሰሙን ኣብ ፅዑቅ ምምሃር ምስትምሃርን እዮም ዝርከቡ ዘለው ስለዚ እዞም ተምሃሮ እዚኦም ብሓፈሻ ክዝረአ እንከሎ ካብቶም ከምቶም ዝሓለፉ ኣሕዋቶም ማለት እዩ ብዝለዓለ መንገዲ ደረጃ ቤት ትምህርቲ ዋርሳ ይከኣሎ ናይ ቱቶሪያል ዝበሃል መደብ ኣሎ ኣብ መልክዕ ፈተና ልዑል ነጥቢ ንምዝጋብ ተባሂሉ ዝግበረሎም ዘሎ ፃዕሪ ማለት እዩ ካብ ሰዓት 3 ክሳብ ሰዓት 6 ኣብ ዝርከብዎ ክፍለተ ሰራዊት በጥቆሎኒ ሓይሊ ከይዶም ከም መምሃራን ናይ ቱቶሪያል ክላስ ናይ ሓገዝ ተወሳኺ ትምህርቲ እውን ይህብዎም እዮም ስለዚ ኣብዚ ሕጂ እዋን ማለት እዩ እዞም ተምሃሮ እዚኦም ኣብ ፅቡቅ ኩነታት እዮም ዘለው እኳ ደኣ ዋላ ካብቶም ናይ ዝሓለፉ ዙርያታት ዋላ ዓለምና ኣብዚ ሕጂ እዋን ዋላ ሃገርና ኣብዚ ሕጂ እዋን በዚ ሕማም እዚ ኣብ ከቢድ ፀገም ይሃሉ ወይ ድማ በዚ ሕማም እዚ ሻቅሎት ዋላ ይሃሉ እምበር ብዘይ ዝኾነ ሻቅሎት ብዘይ ዝኾነ ነገራት እዮም ብዘይ ዝኾነ ፀገም እዮም ነቲ ምምሃርን ምስትምሃርን ካልእ ድማ ካብን ናብን ምንቅስቃሳቶም ማሕበራዊ ሂወቶም ዝመርሑ ዘለው ምሳብ ምትስሳር ወዲ ሓለቃ እንታይ እቲ ውፅኢቶም ከመይ ነይሩ ናይ ቀዳማይ ምርመራ ውፅኢቶም ከመይ ነይሩ መንፈስ ናይቶም ኣብኡ ዘለው ተምሃሮ ከመይ ኣሎ ብፍላይ ድማ እዘን ክልተ ዝሓለፈ ናይ ልደት በዓልን ቀዲማውን ናይ ሓድሽ ዓመትን ኣተሓሕዝኡ ከመይ ነይሩ እቲ በዓላት ብሓፈሻ እዞም ተምሃሮ እዚኦም ድሮ ሕጅት ናይ ቀዳማይ ሴሚስተር ከምቲ ዝበልኩኻ እቲ ውፅኢቶም ተፈሊጡሎ እቲ ቀዳማይ ሴሚስተር ተዛዚሙሎ ስለዚ እዞም ተምሃሮ እዚኦም ዋላ ምስቶም ዝሓለፉ ዙርያታት ክረኣዩ እንከለው እውን ዝሓሸ ውፅኢት ወይ ድማ በቲ ፐርሰንቴጅ ክንዕቅኖ ከለና ዝሓሸ ውፅኢት ሒዞም ኣለው ከምዚ ክብል ከለኹ እቶም ካብ መዛኖም ቁርብ ስንፍ ዝበሉ ተምሃሮ እውን ብመምሃራን ይኹን ወይ ብደረጃ ብማእከልነት ቤት ትምህርቲ ብመዛኖም ፒር ብናይ ናቶም ፒር ማለት እዩ ሓገዛት ይግበረሎም እዩ ኣብቲ መደቀሲኦም ይኹን ከምኡውን ኣብቲ ቤት ትምህርቲ ኣብ ግዜ ዕረፍቲ ኣብ ካልእ ኣጋጣሚታት ይግበረሎም እዩ ስለዚ ኣብ ትምህርቲ ክንሪኦ ከለና ኣብ ፅቡቅ ኩነታት ኣለው ብፍላይ መምሃራን ነዞም ተምሃሮ እዚኦም እታ ሓንቲ ዕላማ ወለዶም ዝደልይዋ እታ ሃገር ዝደልዮ በዓላቶም እውን ዝህንጠይሉ እታ ልዑል ነጥቢ ኣመዝጊብካ ናብ ተን ዝፅበዮም ዘለዋ ማዕፀን ሪሕን ዝፅበዮም ዘለዋ ኮሌጃትና ምፅምባር ስለዝኾነ ነዚ ድማ ብልዑል ሃንቀውታ ወይ ድማ ብልዑል ወኒ እዮም ዝሰርሕሉ ዘለው ከምቶም ዝሓለፉ ኣሕዋቶም ስለዚ ብትምህርቲ ክረአ ከሎ ኣብ ፅቡቅ ኩነታት ኣለው መምሃራን ከዓ ኣዝዮም እዮም ዝሕግዝዎም ብጣዕሚ ይሕግዝዎም ኣብ መንጎኦም ዘሎ እቲ ፍቅሪ ምትሕግጋዝ እውን ኣዝዩ ደስ ዘብል እዩ ስለዚ ናይ ቀዳማይ ሴሚስተር ውፅኢቶም ክረአ ከሎ ኣተባባዒ ፅቡቅ እዩ ኢለ ክዛርብ ክእል ኣብ በዓላ ክንርኢ እንተኮይና ድሮ ዓሲምባ ኣብዚ ሓለፈ ሰሙን ድሮ ክልተ ሰሙን ገይርሎ በዓል ሓድሽ ዓመት ኣብዒልና ሕጂ ለማዓንቲ ድማ በዓል ክሪስማስ በዓል ልደት ነብዕል ኣለና ኣብ ሳዋ እዚ ድማ ሓደ ካብቶም ብልዑል ወኒ ወይ ብልዑል ምሽብሻባት ዝበዓሉ ወይ ድማ ዝካየዱ መደባት እዮም ስለዚ ተምሃሮ ኣብ ንሓድሕዶም ከም መግለፂ ፍቅሮም ከም መግለፂ ስኒቶም ከም መግለፂ ብዙሕነቶም ማለት እዩ ዝተፈላለዩ ውድድራት ብምስራዕ ኣብ ንሓድሕዶም ባዕሎም ዘዳለውዎ ማለት እዩ ባህላዊ መደባት ብምስራዕ እዮም ዘብዕልዎ እዚ ድማ ብማእከልነት ናይቶም ምስኦም ዘለው ኣቦታቶም ኣለይቶም እዩ ዝካየድ ማለት እዩ እዚ ድማ ልዑል ፍናንን ሓበንን ኣብ መንጎኦም ዝሕድረሎም ዝፈጥረሎም ምዃኑ ክትገልጽ ይፈቱ ከም ውድድር ሓፈሻ ፍልጠት ከም ማይ ድራማ ሓፀርቲ ድራማታት ትልሂታት ግጥምታት ከምዚ ጓይላውን ንባዕሉ እቲ ምናልባት ኣብዚ ጓይላ ክንብል ከለና ብዝተፈላለየ ከምቲ ንፈልጦ ጓይላታት ብክቢ ብምግባር ዝገብርዎ ዝተፈላለዩ ናይ ጨፈራታት ዘመራታት ኣሎ
كم شنجر وفاشن شوز أما سلو نتي أبي وتم أكل ناي تتمرتم ناي أكل ناي نتفتاتي وتم مزنقة عسل زغنة بخمس يوم بدمق أجاب زبعلوا بخمو بعلما أبزحج واندما لما عندي بخمو تداديم نتي بعل ينات أطفلون يبعلون على ودرو جميرهم الله اسكي جينا بها خملس دالقا أوه نسخاب زوان زي ساوات ركب الله من الواش حلف عمت ابو انا بركان هجي ابساوا بمركب كان مستي منسي زلون ناتكاز هونه غبوخات فصوم سلازلخا اسكي غلص لي مستبعلات اخر كان تاي سمعك الله انا مو طعمي ازي صبغي زسمعني مغنياتو انتي مثلك عسيمبا زي ساوا حدا بوتا نسنتيو بوتا تمرتيو بوتا صنعاتيو بوتا حدنتيو بوتا سنيتيو بوتا فقريو بوتا متحواسيو بوتا مقصبيو حجي انا بخمسي عينتي يزطمطو كابساوا خطوس ان كلها بزح خمسي ابورسها حدا نبرت تفا نبرت حسكاخت مصت خيلها خاب ساواغن اب امرخا حسكات مص زوم نغرات زيوم يم وي حسكام تملس ስለዚህ መቅሰብ ናይ ሳዋ ዚልካ ግለጽ ኣይከኣልኒዩ ኣነን እዞም ተምሃሮን ከምኡ ድማ እቶም ብፆተይ ኣነ ኣብኡ ብምርካበይ ብጣዕሚ ሕጉስ እየ ምክንያቱ ኣብዚ ብዙሕ ጠቕምታት ብዙሕ መክሰባት ኣለዎ ንባዕሉ ትምትሕግጋዝ ዝብል ንባዕሉ ትምትሕልላይ ንሓድሕድካ ትሞራል ኣብዚ ዘሎ መንፈስ ተሃገራውነት ኤርትራውነት ኩሉ ነገር ኣብ ሳዋ ኢኻ ትረኽቦ ኣነ ሕጅስ ከምዚ እንታይ ይብል ከምዚ ግናን ከይመስል እምበር ናይ ብሓቂ ሓደ እዋንስ ድሕሪት ምልስ ኢልካ ክትሓስብ ከለኻስ ንእስነት እንተደሊኻ ወይ ድማ ህይወት ብቐንዳ ክትርዳእ ወይ ክትፈልጣ እንተደሊኻስ ናብ ሳዋ ውረድ መበልክዎን ዝኾነ ሰብ ምክንያቱ ኣብዚ ህይወት ኣሎ ሳዋ ፋብሪካ እዩ ምክንያቱ ፋብሪካ ካልእ ዘይኮነስ ፋብሪካ ሰብ ስለዝኾነ ሰብ ተሰሪሑ ዝወፅኣሉ ስለዝኾነ ኣነ ከዓ ደጊመ ይዕለመላ ነይረ بخالق አጋጣሚታቱን በፌስቲቫላት بخالق ይኸይድ ነይረ ሕጂ ከዓ ብፍልይ ዝበለ ብስራሕ ናብኡ ብምኻደይ ከዓ ኣዝየ ሕጉስ እየ ስለዚ ብፅቡቕ መንፈስ ከዓ ምስቶም ኣሕዋተይ ምስቶም ተምሃሮ ዘብዕሎ ዘለኹ ብፅቡቕ ኢና ንኸይድ ዘለና ክፍለካ ፈቱ هراي موداتا يوحنا خان قبل اسكين كلهم فتوتك انتم تذكرهم تذكروها كلهم يوحنا كتبلهم هو زيدا صبق بمخنيات أتقالل بلنباب بمخنيات زحلف زي رجعنا زمنا حدش عامتن كموها بعد لدتن مالتيو كابخا جمير عسيمبا كلهم مسارحتي كلهم أولات منستر زينا كمودما أوشتنا وسأن زركب بحفشة هزبي إرترا مي كلهم مسارحتي أرتيس نتبب زلو سبات كمودما بفلايني سدراي مالتي بمخنيات زبعل እንኳን ቃና ሩሑስ حدش ዓመትን ከም ካ በዓል ልደትን ሕሰም ዓለምና ዝቁንጠጠሉ ረሃዋና ከዓ ዝጎስዓሉ ዓመተ ሽሻይን ጥዕናን ከም ካ ዓመተ ፍቅርን ብልጽግናን ክኾነና ይምነ ማለት እዩ Sawa, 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 sawa. Berkat neret asih dua, segera sawa punya madragat. Segera tapi minti berkat, nabiu temit agar kali. حذر كلتي عسي بارك عقيدي كعادي غاقناتك كتم مسكرناتك قهدي قينو دليتك يزل عليهم
على البناء على لو سوا خيدو وفارو سوا خيدو